السلام علیکم۔ سب توں پہلے سئیں یاسین صاحب اور اسلم صاحب کوں انہاں دی کتاب دیاں لکھاں مبارکاں تھیون۔ بس وقت دی نزاکت کوں ݙیہدے ہوئے انتہائی قلیل وقت وچ اپݨا سبق سݨیساں۔ ݙوہڑے دے بادشاہ ٻیٹھن یاسین صاحب۔ ہک ݙوہڑا جو وت ڳالھے دل کوں چوڑھا لئی، تیݙا خواب وچ آوݨا لازمی ہا۔ وت ڳالھے دل کوں چوڑھا لئی، تیݙا خواب وچ آوݨا لازمی ہا۔ مخلوق ستائے تیݙا ناں گھن گھن، تاں اے آپ ستاوݨا لازمی ہا۔ مسیں چھٹ ڳیا حال آیا پھٹ تیݙا، اونکوں آن جڳاوݨا لازمی ہا۔ میݙے سامݨے خضر غیریں کوں تیݙا بھاکل پاوݨا لازمی ہا۔ محبت سئیں ہک ٻیا ݙوہڑا جو تیکوں ہر کوئی گندا تہوں لڳدے، تیں دل دی میل جو چھاݨی نئیں۔ تیکوں ہر کوئی گندا تہوں لڳدے، تیں دل دی میل جو چھاݨی نئیں۔ کوئی اینجھا عشق ݙکھا جیں وچ تھیا عاشق بگڑو پاݨی نئیں۔ تے تیکوں کیویں حال سݨاواں میں، ہے پیار کوئی پندھ وہاݨی نئیں۔ تیݙے ہر کہیں ڳالھیں نئیں ساݨیا، ہر کوئی خضر ملکاݨی نئیں۔ محبت سئیں ہک ݙوہڑا، ٹائم کائنی لیکن ثقافتی ݙوہڑا ہے، میں آکھساں چک نہ ونڄے، میں پڑھی ونڄاں۔ تیکوں یاد ہن ٻولیاں پکھیں دیاں جیڑھیاں سجھ دے نال سݨیندیاں ہن۔ تھوڑا توجہ ݙیسو ایں ݙوہڑے تے جو تیکوں یاد ہن ٻولیاں پکھیں دیاں جیڑھیاں سجھ دے نال سݨیندیاں ہن۔ منجھیں آپیں چر چر ولدیاں ہن، ول بھاڑے جوڑ ݙوہیندیاں ہن۔ جݙاں وسبے شادیاں تھیون ہا، کٹھے رل مل یار سوہیندیاں ہن۔ اوہو وسبا خضر سنڄ لڳدے، جیندیاں لایاں ڈھیر چمیندیاں ہن۔ محبت سئیں چھوٹی جیہاں غزل، بس ادھے منٹ دی تکلیف وی ݙیساں۔ ہوندی بے رخی سئیں صدا چنڳی کائنی، جیویں ݙیوے کیتے ہوا چنڳی کائنی۔ جیڑھی اپݨے ماء پیو کوں سٹ تیݙو آوے، اینجھی بے حیا دلربا چنڳی کائنی۔ جیڑھی کہیں دے بغض اچ پئی سینے کوں ساڑے، اینجھی بھا توں بچ ونڄے بھا چنڳی کائنی۔ نہ لڳے کہیں کوں انا جئیں بیماری، فنا کر ݙیندی ہے انا چنڳی کائنی۔ مقطع ہے جو تیݙی کہیں دعا وچ نئیں خیر شامل، تیں منگی او خضر دعا چنڳی کائنی۔ کمال محبت سئیں۔ ساݙی بھوئیں تے عیسیٰ آوے ہا، ساݙے دل دے درد گھٹاوے ہا۔ ہتھ ٻدھ تے آکھیم چھوڑی نہ، کوڑیج تے آکھیس ہاوے ہا۔ اوندا ٻولݨ کمال ہوندا ہا، ݙاڈھا حسن و جمال ہوندا ہا۔ وݙے عرصے توں نئیں ملیا ساکوں، جیکوں ساݙا خیال ہوندا ہا۔ روٹی تے کئی واری میں اٹا گھندے، ہک حوا جئی ہے، پگھرو پاݨی ݙٹھی، اصلوں ڈھیر نماݨی ݙٹھی۔ کئی واری میں اٹا گھندے، ہک حوا پگھرو پاݨی ݙٹھی، اصلوں ڈھیر نماݨی ݙٹھی۔ ول ہک ݙینہہ میں ݙکھی تھی کے اپݨی اماں کولوں پچھا، اماں ݙس اے ماجرا کیا ہے؟ کیویں سنی شیعہ تھئے ہیں؟ ہک ٻئے کوں کیوں ماری پئے ہیں؟ ہک ٻئے کوں کیوں ماری پئے ہیں؟ جیلے ساݙا رب وی ہک ہے، ولوں ہکے رب کوں منݨ والے ہک ٻئے کوں کیوں ماراں ݙیندن؟ رب دے گھر اچ پڑھݨ والے ٻال کیوں پنوائے ویندن، در در تے جھݨکائے ویندن؟ ماء پیو دا اے کلھا پتر کیوں بازار وکاندا کھڑے، بکھ توں چب چب ڈھاندا کھڑے؟ سارے شکوے سݨ کے اماں ہتھ شفقت دا سر تے پھیرے۔ آکھیس ٻچڑا شکر کریندے، رب دی راند ہے رسدی پئی ہے، ہر شے کھلدی ہسدی پئی ہے۔ ٻچڑا ہکا روٹی ہیوی، ٻچڑا ہکا روٹی ہیوی، جیندی خاطر ڳل وچ پاتی گاری ٻیٹھوں سب کجھ اپݨا ہاری۔ ٻہوں محبتاں سئیں، ہک واری ولا شکریہ سارے مرشدین گرامی دا۔